مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الدرس الجديد، وهو ضمن قائمة قواعد اللغة الفرنسية. قواعد اللغة الفرنسية، المستوى المحترف، الدرس الثالث. إذا الدرس الثالث قدمت لكم لتيب دو لا فراز. من أراد مشاهدة هذه الدروس أو مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين القواعد من الأول، يمكنه أن يضغط على لا لونغ فرونسيز وهو اسم القناة أسفل الفيديو، وليضغط على بلاي ليست أو قوائم التشغيل، ولينزل إلى الأسفل. سيجد برنامج تعلم اللغة الفرنسية للمستوى مبتدئ، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المحترف، وأيضا برنامج تعلم اللغة الإنجليزية للمبتدئين من الصفر. إذن حاولوا أن تشاهدوا الدروس من الأول. إذن ما أريد أن أقوله لكم، تكلمت في الدرس السابق عن لا فورم أفيرماتيف. إذن لا فورم أفيرماتيف هي إيجابية، الشكل الإيجابي، الجملة على الشكل الإيجابي، أي نعم تجيب بنعم. إذن الجملة على الشكل الإيجابي. لا فورم نيجاتيف أي الجملة على الشكل السلبي، أي على الشكل التي تجيب فيه بلا، بنون، non, أو ne pas, la négation, أو ne jamais, أو ne rien. إذن لا فورم affirmative قلنا إيجابي، لا فورم نيجاتيف أي سلبي. إذن في هذا الدرس سنتعلم لا فورم emphatique ولا فورم neutre، لا فورم emphatique ولا فورم neutre. إذن قبل أن أبدأ الدرس مشاهدينا الكرام، أعتذر لكم إن صدر مني خطأ أو سهو، فلا توجد كتب تترجم القواعد، قواعد اللغة الفرنسية الترجمة الصحيحة. لن تجد كتابا يترجم ترجمة صحيحة للقواعد ويشرح القواعد بهذه الطريقة. إذن حاولوا أن تتابعوا معي الدروس، وإن شاء الله سنتعلم جميعا اللغة الفرنسية على أصولها. إذن قلنا سي لا فورم emphatique، دي لا فورم neutre. لا فورم emphatique وهي الشكل الذي نركز فيه على كلمة أو مجموعة من الكلمات في جملة نركز عليها. لا فورم neutre هي لا فورم المحايدة، والشكل المحايد لا يركز على شيء، هو فقط جملة عادية لا تركز على شيء. Dans ce cours de français, nous allons étudier de nouvelles formes de phrases. في هذا الدرس الجديد، أو dans ce cours de français، في هذا الدرس الفرنسية، لا نقول في اللغة الفرنسية في هذا الدرس الفرنسية، في درس اللغة الفرنسية هذا. nous allons étudier، سندرس de nouvelles formes أي أشكال جديدة، nouvelle forme de phrase للجملة، سندرس أشكال جديدة للجملة. nous allons voir أي سنرى، nous allons voir la phrase emphatique. إذن la phrase emphatique هي الجملة التوكيدية، هي الجملة التي تؤكد أو تركز، يمكن نقول تركز أو تؤكد شيء مثلا في الجملة، وتركز على مجموع كلمات أو مجموعة جمل. وأعتذر لكم إن كنت قلت لكم لا فراز affirmative. لا فراز affirmative هي أيضا تؤكد نعم قمت بالعمل كذا وكذا، ولكن هنا تركز على مثلا على شيء، وسأشرح ذلك. وهي لا فراز à la forme affirmative أي الجملة على الشكل الإيجابي. et la phrase neutre الحيادية، لا فراز neutre الجملة الحيادية. إذن سنتكلم عن لا فراز emphatique ولا phrase neutre. Qu'est-ce qu'une phrase emphatique؟ ماذا تعني الجملة المركزة أو التأكيدية؟ مركزة على شيء أو التأكيدية، لا توجد ترجمة حرفية. إذن une phrase à la forme emphatique est une phrase qui met en relief, أي met l'accent, un mot
ou un groupe de mots. إذن كما سبق وقلت لكم une phrase emphatique أي الجملة المركزة أو التأكيدية على forme emphatique على الشكل emphatique est une phrase qui met en relief أي تركز على شيء. إذن met en relief يسلط الضوء على شيء. met en relief يسلط الضوء على شيء أو يبرز شيء. أيضا met l'accent أي تسلط الضوء على شيء مثلا، أو تضع عليه علامة أي تبرزه تظهره، تضع عليه علامة. un mot ou un groupe de mots على كلمة أو مجموعة من الكلمات. إذن عندما نتكلم عن la phrase emphatique فنحن نتكلم عن تسليط الضوء على كلمة أو مجموعة من الكلمات، أي نظهر كلمة أو مجموعة من الكلمات. سأحاول أن أكمل القاعدة. L'objectif est d'attirer l'attention et d'insister sur ces mots. إذن l'objectif d'attirer l'attention، الهدف الهدف est d'attirer l'attention. attirer l'attention أي جلب الأنظار، attirer l'attention وجلب الأنظار، et d'insister أي والتركيز sur ces mots والتأكيد. insister أي التأكيد sur ces mots أي على هذه الكلمات. إذن exemple dur est la loi. لاحظوا معي في هذه الجملة dur est la loi. إذن dur صلب أو قاس، et la loi هو القانون. إذن الصلابة أو القسوة هي القانون. ici هنا en déplaçant le mot dur dans la phrase à une position inhabituelle en attirant l'attention sur le mot dur. Ici, en déplaçant le mot dur أي نقلنا dur، هذا المكان ليس مكانها، dans la phrase في الجملة à une position inhabituelle، في مكان غير معتاد. on attire l'attention. attirer l'attention أي للتركيز أو لتجلب الأنظار أو لتثير الانتباه. attire l'attention هو أثار الانتباه sur le mot dur، على الكلمة dur. إذن يمكن أن نقول la loi est dure، وهي الجملة الصحيحة إذا أردنا أن لا نركز على dur. إذن لكي نركز على dur بدأنا بدور. dur est la loi. dur est la loi. إذن بدأنا بدور. نقول القانون هو صلب، هو قاس. وإذا قلنا القساوة هو القانون، إذن ركزنا عن القساوة. سأعطيكم مثال آخر. c'est cet homme qui a volé la bicyclette. c'est cet homme qui a volé la bicyclette. c'est cet homme. إنه هذا الرجل. لاحظوا أنني استعملت c'est لأركز على هذا الرجل. cet homme qui a volé أي الذي سرق، qui a volé la bicyclette. إذن en commençant la phrase avec les mots c'est, on met en relief. إذن en commençant ببدايتنا la phrase avec les mots c'est، ببدايتنا للجملة بالكلمة c'est، on met en relief نضع تحت الضوء أو نسلط الضوء. on met en relief نسلط الضوء أو نبين أو نظهر les deux mots cet homme، الكلمتين التاليتين c'est هذا الرجل. إذن ركزنا على c'est ما دمنا استعملنا c'est
إذا قلنا c'est هذا cet homme هذا الرجل. إذا قلت هذا الرجل فأنا أركز أو أؤكد على هذا الرجل. إذا أسلط الضوء على هذا الرجل. إذا la phrase emphatique هي لتسليط الضوء أو التركيز على كلمة أو مجموعة من الكلمات. يمكن أيضا أن نقول il joue avec nous ton frère. لاحظوا لم نقل ton frère joue avec nous. استعملنا il وأيضا ton frère كما لو أننا ذكرنا ton frère مرتين في الجملة لكي نؤكد على ton frère. إذن ici on insiste sur les mots ton frère. هنا ركزنا أو أكدنا على ton frère en reprenant ces deux mots avec le pronom il en début de phrase et en mettant ces mots en fin de phrase. إذن ici هنا on insiste نؤكد أو نركز sur les mots على الكلمتين ton frère ton و frère. إذن أكدنا على ton frère en reprenant ces deux mots avec le pronom il. إذن أعدنا ton frère مرتين قلنا il و ton frère في جملة واحدة لنؤكد على ton frère en début de phrase et en mettant ces mots en fin de phrase. في بداية الجملة قلنا il أي قلنا ton frère et en mettant ces mots en fin de phrase ووضعنا أيضا هذه الكلمات في نهاية الجملة. إذا حاولنا التأكيد على ton frère باستعمال il و ton frère. إذا تكلمنا عن la phrase emphatique. الآن ماذا تعني la phrase neutre؟ Qu'est-ce qu'une phrase neutre؟ أحدكم يقول الآن ماذا سنستفيد من هذا؟ ستتعلم كيف تركز على كلمة إن كنت تريد أن تركز على شخص في التكلم، فأنت الآن في المستوى المحترف، إذا يجب أن تحترف التكلم باللغة الفرنسية. وما يهمني أنا بالضبط هو أن تتعلم اللغة الفرنسية بسهولة وببساطة. ولكي تتعلم أنت اللغة الفرنسية بسهولة وببساطة حاول أن تضغط على لا لونغ فرونسيز وهي أسفل الفيديو واسم القناة، واضغط على بلاي ليست أو قوائم التشغيل وانزل إلى الأسفل. ستجد جميع البرامج سواء للمبتدئين المستوى المتوسط والمستوى المحترف، وستجد أيضا برنامج تعلم اللغة الإنجليزية. إذن une phrase à la forme neutre est une phrase qui ne permet pas d'insister sur un mot ou un groupe de mots. Elle s'oppose donc à la phrase emphatique. إذن qu'est-ce qu'une phrase neutre؟ ماذا تعني جملة محايدة؟ Une phrase à la forme neutre أي جملة محايدة أو جملة على الشكل à la forme. عندما نقول à la forme على الشكل محايد est une phrase qui ne permet pas التي لا تسمح لنا d'insister sur un mot على التركيز أو التأكيد على كلمة ou groupe de mots أو على مجموعة من الكلمات. Elle s'oppose donc à la phrase emphatique. إذن هي ضد أو عكس la phrase emphatique. إذن elle s'oppose donc à la phrase emphatique أي أنها تعارض la phrase emphatique. تعارض la phrase emphatique. سأقدم لكم أمثلة. Exemple: ce chien a englouti un poulet entier. إذن ce chien a englouti un poulet entier أي هذا الكلب ابتلع دجاجة بأكملها
أو كلها. إذن في هذه الجملة لم نركز على chien أو poulet. إذن لم نركز على أي كلمة. Ce chien a englouti un poulet entier. Le bateau arrive au port. إذن وصلت السفينة إلى الميناء. port. au port. Le bateau arrive au port. عادي يعني لم نركز على port ولم نركز على le bateau. جملة عادية neutre محايدة. Quand partons-nous pour le sud de la France? Quand partons-nous pour le sud de la France? متى سنذهب إلى جنوب le sud أي جنوب de la France فرنسا. Quand partons-nous pour le sud de la France? متى سنذهب إلى جنوب فرنسا. Il ne se rit jamais. Il ne se rit jamais. لم يضحك أبدا. إذن أيضا لم نركز على أي شيء. إذن يمكن أن تكون الجملة بمجموعة أشكال. إذن هنا forme négative لأننا استعملنا ne و jamais. وأيضا forme neutre لأننا لم نركز على il. إذن لم نذكره مرتين مثلا. إذن dans ces phrases on n'insiste pas sur un mot ou un groupe de mots. Ce sont donc des phrases neutres. Dans ces phrases في هذه الجمل on n'insiste pas لا نركز أو لا نؤكد sur un mot على كلمة ou un groupe de mots أو مجموعة من الكلمات. Ce sont donc des phrases neutres. هي إذن جمل محايدة. Ce sont donc des phrases neutres. هي إذن جمل محايدة. Comment؟ إذن السؤال الذي يمكن أن تطرحه أنت الآن. هناك من سأل الآن كيف يمكننا أن نمر من جملة محايدة إلى جملة توكيدية أو مركزة على كلمة أو كلمتين. إذن comment passer؟ السؤال المطروح منك الآن هو comment passer d'une phrase neutre à une phrase emphatique. Comment passer d'une phrase neutre à une phrase emphatique? إذن il existe plusieurs manières de passer d'une phrase à la forme neutre à une phrase à la forme emphatique. Comment passer d'une phrase neutre à une phrase emphatique? إذن كيف نمر comment passer d'une phrase كيف نمر من جملة محايدة إلى جملة توكيدية أو تركز على كلمة أو مجموعة من الكلمات. Il existe plusieurs manières. Il existe plusieurs manières. هناك طرق عديدة de passer للمرور من une phrase à la forme neutre من جملة محايدة إلى جملة توكيدية. من بين هذه الطرق سأذكر طريقة واحدة وبعد ذلك في دروس قادمة إن شاء الله سأذكر جميع الطرق. On peut modifier l'ordre des mots. On peut modifier l'ordre des mots. يمكننا تغيير ترتيب الكلمات. Exemple, l'eau est pure. أي الماء صاف. إذن pure يمكن أن نقول نقي. pure. l'eau est pure. نقي. الماء نقي. إذن هنا l'eau est pure. لم نركز على شيء. جملة عادية neutre محايدة neutre. يمكن أن نقول pure et c'est eau. لاحظوا أنني ركزت على pure. ركزت على pure. إذا نقول ici هنا on insiste sur le mot pure. هنا ركزنا على الكلمة نقي pure. En le déplaçant à une place inhabituelle أي قمنا بنقله إلى مكان غير معتاد.
إذا pur لا نضعه pur في أول جملة، نقول دائما يمكن نقول cette eau est pure، أو يمكن نقول l'eau est pure، ولا يمكن نقول pure et cette eau. عندما نقول pure et cette eau فنحن نركز على pure، فنحن نركز على pure. إذا المشاهدين الكرام هناك طرق أخرى عديدة سأذكرها في دروس قادمة إن شاء الله لكي لا أطيل عليكم. أردت فقط أن أقدم لكم les formes de phrase. إذا تكلمنا في الدروس السابقة عن les types de la phrase. la phrase déclarative أي الجملة الإخبارية، la phrase interrogative الجملة الاستفهامية التي نستعمل فيها علامة استفهام وهي على شكل سؤال، la phrase exclamative وهي جملة تعجبية أي عندما نتعجب من شيء، la phrase impérative وهي الجملة الأمرية l'impérative جملة أمرية. ومررنا إلى أشكال الجمل. إذا أنواع الجمل 4 وأشكال الجمل 8. إذا مررنا إلى أشكال الجمل وتكلمت عن لا فورم affirmative وهي الإيجابية، الجملة على الشكل الإيجابي. لا فورم نيجاتيف الجملة على الشكل السلبي نستعمل فيها ne pas non و ne pas. وأيضا الجملة على الشكل التوكيدي أو تركز على مثلا على شيء، تركز على كلمة أو كلمتين أو مجموعة من الكلمات. وأيضا لا فراز نوتر التي لا تركز على أي شيء، لا فراز محايدة يعني الجملة محايدة لا نركز فيها على شيء. وفي الدرس القادم سنقرأ لا فورم أكتيف بشكل موسع ولا فورم باسيف أي الجملة على الشكل المبني للمعلوم والمبني للمجهول. إذن أتمنى مشاهدينا الكرام أنني قد استطعت أن أعلمكم ولو أشياء بسيطة، وأعتذر لكم إن صدر مني خطأ أو سهو. وأطلب منكم مشاهدينا الكرام أن تضغطوا الآن على لا لونغ فرونسيز وهو اسم القناة، واضغطوا على بلاي ليست أو قوائم التشغيل، وانزلوا إلى الأسفل وحاولوا أن تشاهدوا برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المحترف. وأيضا يمكنكم أن تشاهدوا برنامج تعلم اللغة الإنجليزية للمبتدئين من الصفر وهو مبسط جدا. حاولوا أن تشاهدوا وتتعلمون أيضا اللغة الإنجليزية، أو يمكنك مشاهدة دروس اللغة الإنجليزية بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى اللقاء آخر فيديو آخر إن شاء الله.